خدا جس کے آنے، خدا جس کے آنے سے ظاہر ہوا ہے، وہ بس مصطفیٰ ہے، وہ بس مصطفیٰ ہے، وہ بس مصطفیٰ ہے۔ شعر یاد کرا دیجیے گا۔ ارے کبھی چاند توڑے، کبھی جوڑ دے جو، کبھی شمس ڈوبا ہوا موڑ دے جو، کہ پتھر نے بھی جس کا کلمہ پڑھا ہے، وہ بس مصطفیٰ ہے، وہ بس مصطفیٰ ہے۔ چلیں، اب آپ نے چھیڑا تو اسی ترنم میں شعر سن لیں۔ جو مشکل گھڑی میں پکارا محمد۔ بھائی حسنین اکبر صاحب ہیں کراچی والے، ان کا کلام ہے۔ جو مشکل گھڑی میں پکارا محمد، جو مشکل گھڑی میں پکارا محمد۔ یقیناً آپ نے پکارا ہوگا۔ ہے، اور سارے کرار کے ماننے والے ہیں، فرار کے ماننے والے یعنی نہیں ہیں، علی کو ماننے والے ہیں۔ شعر سماعت فرمائیں۔ شہ ابرار بیٹھا ہے مدینہ تیرے منبر پر، شہ ابرار بیٹھا ہے، لپٹ کر جس کے قدموں میں میرا کرار۔ بولو یار بھائی جان، نعرۂ حیدری۔ میرا کرار بیٹھا ہے۔ اور سرکار ختم مرتبہ جناب رسول خدا کی پشت پہ بادشاہ حسین سوار ہے۔ یہ منظر دیکھیں، نبی ہیں سجدے میں، حسین بادشاہ پشت پہ سوار ہیں۔ نبی نے سجدے کو بڑھا دیا۔ کتابیں کہتی ہیں کہ 70 مرتبہ رسول خدا نے کہا، سبحان ربی الاعلیٰ، سبحان ربی الاعلیٰ۔ 70 مرتبہ رسول خدا نے پڑھا۔ اب یہ منظر جناب فضہ نے دیکھا، شعر سماعت فرمائیں۔ سواری جب بنے سرور، کہا فضہ نے زہرا سے، سواری جب بنے سرور، کہا فضہ نے زہرا سے، وہ دیکھے فاطمہ سردار پہ سردار۔ حسین سے ہم کیوں کریں نا وفا حسین سے ہم، دل میں غازی بسائے پھر، دل میں غازی بسائے پھرتے ہیں، دل میں غازی بسائے پھرتے ہیں، ہر پاسے ہے شور مولا علی دا چن شاہ زور، غازی آ ڳئے۔ سبحان اللہ، مولا آپ کو سلامت رکھے، کوشش کیجیے سارے جے۔ ہر پاسے ہے شور مولا علی دا چن شاہ زور، غازی آ ڳئے، غازی آ ڳئے۔ ہر پاسے ہے شور مولا علی دا چن شاہ زور، غازی آ ڳئے، غازی آ ڳئے۔ ہر پاسے ہے شور مولا علی دا چن شاہ زور، غازی آ ڳئے، غازی آ ڳئے۔ دکھ ہو ڳئے درگور مولا علی دا چن شاہ زور، غازی آ ڳئے، غازی آ ڳئے۔ او چم کے ویر دے سوہݨے نینے، چم کے ویر دے سوہݨے نینے، جھوٹے ݙیوݨ حسن حسین، جھوٹے ݙیوݨ حسن حسین، نپ پینگھے دی ڈور مولا علی دا چن شاہ زور، غازی آ ڳئے، غازی آ ڳئے۔ ہر پاسے ہے شور مولا علی دا، چن شاہ زور غازی آ ڳئے، غازی آ ڳئے۔ پاک علی دی دھی نے چایا، پاک علی دی دھی نے چایا، چم کے عالیہ نے فرمایا، چم کے عالیہ نے فرمایا، ایندے وانگ نہ ہور مولا علی دا چن شاہ زور غازی آ ڳئے، غازی آ ڳئے۔ ہر پاسے ہے شور مولا علی دا چن شاہ زور غازی آ ڳئے، غازی آ ڳئے۔ شعر کا حیدر بھی مزاج سمجھے۔ اس ویلے کل دھرتی ہلسی، اس ویلے کل دھرتی ہلسی۔ کون؟ جس دم آپ زمین تے چلسی، آپ زمین تے چلسی۔ سوہݨا سوہݨی ٹور مولا علی دا چن شاہ زور غازی آ ڳئے، غازی آ ڳئے۔ نعرہ حیدری۔ پاسے آ شور مولا علی دا چن شاہ زور غازی آ ڳئے، غازی آ ڳئے۔ تولے، او کیڑھا اوندی ریس کرے، جیندے منہ وچوں رب فوتگی والے مزاج میں تو پڑھنے والا بندہ ہی نہیں ہوں میں۔ ہاں، یہ تو ماحول ہی نہیں ہے۔ اگر آپ بولیں گے نہیں تو میں مائک ہی چھوڑ دوں گا۔ استاد سے سیکھا ہی نہیں ہے۔ ہاں، آپ فوتگی پہ نہیں آئے ہوئے، جشن پہ آئے ہوئے، مہربانی فرمائیں، تھوڑا سا مسکرائیں۔ ہاں، کیڑھا اوندی ریس کرے، جیندے منہ وچ رب ٻولے، جیندے منہ وچ رب ٻولے، گن مولا دے گانے۔ حیدر بھائی، مالک سلامت رکھے آپ کو، گلی گلی، علی علی کریں گے آپ۔ گن مولا دے گانے، گن مولا دے گانے، او گن مولا گن مولا، گن مولا دے گانے، علی علی، علی علی، علی علی کرنا ای مومن دی مومن دی عبادت ہے، مومن دی عبادت۔ شعر چن لوں، میں چاہتا ہوں شعر چن کے بھائیوں کو دوں۔ اوندے شجرے اچ رولا اے، اوندے شجرے اچ رولا اے۔ مسکرا پڑے ہیں بات سمجھ کے۔ اوندے شجرے اچ رولا اے۔ ہو، اوندے شجرے اچ رولا اے۔ حیدر نوں، حیدر نوں جیڑھا یارو مندا نہیں مولا اے، یارو مندا نہیں مولا اے، یارو مندا نہیں مولا اے۔ تے میں ندیاں تر ویساں، میں ندیاں، میں ندیاں تر ویساں۔ میں ندیاں تر ویساں، او دکھاں نال نہیں مردی۔ أدركنا. بحق الزهراء۔ يا سيدا، يا سيدا، سلام الله عليها۔ السلام على الحسين وعلى